الأولوية للحدث، والحدث هو تغطيتنا لخرجة وزير الطاقة من أجل الوقوف على موضوع يتعلق أساسا بسوق الغاز والكهرباء في الجزائر. فلنتابع. 7% de taux d'évolution. Ça veut dire que dans les autres pays, et je peux citer un ou deux, si je vais aux États-Unis, le taux d'évolution est à peu près stable, entre 3 et 4%. Si on va en France, il est de 5-6%, 4 à 5%. Mais le taux d'évolution est élevé chez nous pour deux choses. La première des choses, c'est qu'on ne sait pas consommer. C'est-à-dire, on n'a pas un modèle de consommation algérien. Je peux dire pour ne pas dire bzaf. Ça veut dire qu'il faut qu'on puisse maîtriser cette affaire de consommation. C'est très important parce que tout ce qui se fait, il se fait à partir de gaz. Alors, quelles sont les solutions qu'on est en train de mettre en place au niveau du secteur, que ce soit au niveau de Sonatrach ou de Sonelgaz ou l'appareil, tout ce qui concerne le secteur. D'abord, pour les consommateurs lambda, c'est-à-dire mouatan. La distribution fait un grand travail. Il consiste en quoi le travail? À travers toutes les agences que compte la distribution de Sonelgaz, il y a 350 ou 54 agences à travers le pays. Qu'est-ce qu'on a fait il y a 3 ans? Parce que peut-être la distribution ne parle pas beaucoup, elle ne communique pas, elle va le faire. On a installé des bureaux d'accueil. Pourquoi on a installé les bureaux d'accueil? Avant, ces bureaux d'accueil, Gilles Mouatan, où il se présente au niveau de guichet à Sonelgaz, il demande un branchement. Le guichet à Sonelgaz, le préposé au guichet, l'agent, il a un branchement sans lui demander qu'est-ce qu'il veut faire à Taqa. Je ne sais pas dire. عندك سكونه فيها 3 بياس 4 بياس عندك محل عندك فيرما عندك c'est-à-dire l'utilisation par abonné ما كانش مضبوطه ما كناش نعرفوها اكزاكتومون. هادو لي بيرو كونساي avec la numérisation maintenant ils reçoivent المواطن ويتكلموا معاه ويعطوه لو تاريف اللي هو المو c'est-à-dire لو تاريف اللي ما يضيعش بزاف فيه الكهرباء. على سبيل المثال من يجي فلاح ويقول لك انايا خاصني تريسينتي نسقسيه خاطر كاين بليزيور تيب تاع الفلاحه. كاين اللي يلزم لها الماء في النهار، كاين اللي يلزم لها الماء في الليل، كاين اللي يلزم لها الماء تولي 2 و 3 جور. نقولوا له واش باغي دير بهاد التريسينتي؟ يفهمنا ونعطيه لو تاريف كي لوي كونفيان وهذاك لو تاريف فيه لي طرونش. نقولوا له باغ اكزومبل لو كان تستهلك في الليل لور كروز ولا برودكسيون ني با تري دوموندي نديروا لك التاريف نقولوا 4 5 فوا موان شير. لو كان تستهلك في النهار في لابوينت غادي يجيك التاريف غالي. وهكا نفهموا ونوعوا الفلاح والان راه يتندار في سونيلغاز ونوعوا ثاني l'industriel. Il y a plusieurs tarifs et on lui dit شوف لو كان تخدم في الليل باغ اكزومبل اون 10 h 6 h du matin ها شحال غادي تستكب لك لا فاكتور نتاع الكهرباء. لو كان تخدم في النهار ها شحال غادي تسوى. هو يضرب حسابه هذا الاندستريال يضرب حسابه قال انا عندي 10 تاع العمال لو كان يخدموا عندي في النهار ونزيد 10 تاع العمال اللي يخدموا في الليل شحال غادي تستقام لي لا ماس سالاريال. ويشوف بارابور على فاكتور نتاع الكهرباء اللي راه يسلك فيها يشوف فيها الى يدخل 10 تاع العمال وهذا يولي بالخير على البلاد ويخدم في الليل يخدم في النهار وفي الليل افيك دو زيكيب ويربح 40% ولا 50% de la facture تنقم له ارخص من اللي يخلص لا فاكتور تاع سونيلغاز. C'est ça, il faudrait que l'industriel comprenne باللي il peut rajouter de la main d'œuvre يجيب يدخل الناس يشغلوا عنده وتنقام له هذاك الخلص يخلص دوك الناس ودوك لي زير سوبليمونتير et tous les moyens qu'il met à disposition في الليل moins cher que la facture تاع سونيلغاز.
دونك هاد الامور هذه الان راهي au niveau de Sonelgaz وفي هاد لي 354 اجونس رحنا نفهموا في الناس وعطات الناس عجبت هاد الامور وشفنا باللي الاستهلاك بدا يهبط لا كورب بدات شويه تهبط سي تري بيان il faut continuer il faut persévérer maintenant المواطن عنده d'abord il faut dire que le prix de l'électricité n'est pas le prix réel et chaque fois je le dis le prix de revient de cette électricité tourne à peu près autour de 10 dinars 12 dinars mais le consommateur المواطن يخلص 4 دينارات يعني 8 تاع الدينارات على عاتق المواطن الدولة على عاتق الدولة وفي لا فاكتور نتاع سونيلغاز il y a des tranches كاين اون ترانش يسميوها لا ترانش سوسيال فيها 125 كيلو واتر هذه كي الغني كي المسكين كاع يستغلوها tout le monde prend 125 كيلو هذه ما كاش في اي دوله هذه c'est pas normal celui qui mérite les 125 كيلو مرحبا mais celui qui consomme il peut payer sa facture il paye le juste prix c'est pour ça que maintenant on est en train d'étudier dans le cadre de ciblage de subventions pour régler ce problème on ne peut pas rester الوضعيه هذه il faut régler le problème تاع le petit consommateur mais الكبير il faut qu'il سلك la facture تاعو il y a pas de raison هذيك 125 كيلو واتر ترانس سوسيال ما فيهاش ترانس سوسيال فيها le prix نتاع l'électricité donc tout ça va nous permettre d'arriver à cerner ces problèmes d'électricité maintenant il faut qu'on gagne du gaz pourquoi le gaz on est en train de consommer au niveau de Sonelgaz entre 40 et 45 milliards de mètres cubes. واش fait هذه les 45 milliards de mètres cubes فيها 10 milliards entre 10 et 12 milliards مواطنين c'est du gaz pour la cuisine pour le chauffage et tout ça فيها 15 milliards qui est directement vendu par Sonelgaz livré par Sonatrach aux gros clients les gros industriels style Toshali plusieurs gros industriels Hajar et tout ça c'est du gaz qui arrive directement même Sonatrach qui est livré à ces grosses entreprises il y a 15 milliards ça fait 10 et 15 25 et les 15 milliards jusqu'à 20 milliards ils sont consommés dans la production d'électricité c'est-à-dire on produit avec du gaz d'accord on produit avec du gaz comment faire باش نقلوا l'utilisation du gaz tout en gardant la puissance et la capacité le problème c'est celui-là نقلل من الغاز tout en gardant la capacité pour satisfaire l'énergie dans le pays alors qu'est-ce qu'on fait et on est en train de faire on a une joint venture qui s'appelle GEAT qui se trouve à Batna فيها Sonelgaz à 51% ou فيها GE celui qui fait les turbines, à 49%. On a un contrat avec eux et on fait pratiquement à peu près entre 1500 et 2000 mégawatts في العام. وشفنا هنا شفنا في الطابلو qu'a présenté la CREG بلي la consommation du pays elle a une drôle de courbe. Dans d'autres pays اللي يستحفظوا على الكهرباء والغاز la courbe تاعهم elle est à peu près plate. سما تمشي de temps en temps un petit coup وتمشي. نتاعنا non. Elle démarre, elle monte au fond et elle redescend d'un seul coup. Ça veut dire que toute la possibilité, la consommation et la capacité اللي راهي كاينه في Sonelgaz اللي هي حوالي 19000 ميجاوات راحنا نديو منها 16000 ما بين le 15 juin حتى le 15 août. Ça veut dire en 2 mois on fait un investissement pour 2 mois de 2 milliards de dollars chaque année. Pour passer à les 2 mois. Mais le reste de l'année, c'est calme. On tourne entre 8000 et 9000 mégawatts. Au plus, le barrage on était à 10 000. Au plus, pour tout le bird.
Ça veut dire qu'on a toujours هذوك les 9000 mégawatts راهم عندنا. Mais هذوك les 9000 mégawatts pour permettre à Sonelgaz un peu de bouger. باش نقلعوها مع الدولة وتنجم هي تكتفي بالاموال اللي تدخلهم باش دير لي بروجي نتاعها. قلنا هذوك اللي 9000 ميجاوات رحنا نجهزوا رواحنا باش يكون فيه تصدير للخارج. الوغ باش نصدروا للخارج إليق نجهزوا الريزو الداخل في البلاد، صادير إليق ان ريزو دو 400 كيلووات دو 400 كيلووات. Actuellement, le réseau راه يمشي من لا ريجيون نور يمشي لتونس ومن لا ريجيون نور يمشي المغرب. Ça veut dire les 400 kilowatts, les deux lignes هادو existent, elles sont là. Alors, actuellement, qu'est-ce qui se fait باش تكونوا في الصورة. Quand il y a des problèmes d'alimentation entre le Maroc et la Tunisie, les réseaux déclenchent automatiquement ويكملوا له هذيك لي ميجاوات اللي خصو باش الريزو تاعو ما يطيحش. وتونس كيف مي il y a des moments où on vend carrément. Ça s'appelle la compensation. بدل معايا ونبدل معاك في راس العام نديروا الحساب. بصح كاين la vente directe. On est en train de vendre à la Tunisie et au Maroc. Mais on ne peut pas dépasser 400 mégawatts. Alors qu'أنا ماذا بيا نصدر 8000. 400 mégawatts, علاش je ne peux pas dépasser? Parce que les réseaux اللي بيناتنا les protections qu'il y a هذاك ما يفوتوش كثر. Ça veut dire يليق لي طريق واحدة أخرى. كاين طريق ما بين المغرب وما بين اسبانيا. C'est un câble فيه 14 كيلومتر باسكو قريب. جبرالتار ديريكتومون لإسبان المسافة صغيرة. بصح فيه 800 ميجاوات. هذوك لي 800 ميجاوات خوتنا المغاربة الأشقاء راهم يفوتوا فيه 400 وطونزونطي يفوتوا فيه 300. صافي لي ساتوري راهم هما يجيبوا من اسبانيا الكهرباء ليهم هما الاستهلاك تاعهم. الو واش يليق لنا درك نديرو؟ درنا دراسه باش يكون فيه كابل. راكم شفتوا بالك السيمانه اللي فاتت كنت في بنين صاف وشدتوا هذاك الانبوب تاع الغاز اللي يمشي من بنين صاف ويجي من العريشه ومن الصحراء ويفوت لالميريا فيه 197 كيلومتر. بغينا نديرو دراسه ونشوفوا حتى حنا نحطوا كابل سوماران اللي يتمشى مع هذاك الانبوب تاع الغاز. علاش يتمشى معاه؟ خاطر نعرفوا كي راه الكومبورتمون تاع داك الانبوب تاع الغاز كي راه داير، ما عندناش مشكله فيه. لو كان نحطوه معاهم باراليل نعرفوا بلي الكابل يكون في الامان، وهذاك الكابل يمشي لاسبانيا ونوليو نصدروا الكهرباء. والكهرباء تسوى غاليه، تنجم تنباع في لوروب. عندهم مشاكل بوصابين تاع النوكليير، يا دي سنترال كي فيرم، عندهم البروبليم تاع الشاربون تاع التلوث. تو سا لو بلاص حنا دون اون بون بوزيسيون. وانا نفرح من نجيبو نخرجو ونصدرو ونجيبو دي دوفيز بالخارج. يفو لو فار. الوغ يفو با قال هو قال بغا يبيع، مي سي نورمال. ماذا بيا جو ديفون لي زانتيري دو مون بيي. يدخلوا لنا هاد لي دوفيز هنا ونجمو نديرو بهم مشاريع ونتقدموا حنا ثاني، وعلاش لا؟ هذه هي. ما نبقاوش تاكلين غير على السوناطراك وعلى المحروقات. وفيها التنويع الان، راه فيها الفلاحه تبارك الله، فيها الصناعه، فيها التصدير للخارج. تو سا سي بيان، سا دون ان بون سين. ميتنون الغاز هذا بور ليكونوميزي كي نديرو، où est-ce qu'on peut jouer pour économiser le gaz, pour pouvoir vendre plus? Où est-ce qu'on peut jouer? On peut jouer sur Sonelgaz, parce qu'elle consomme beaucoup. Elle consomme près de 20 milliards. واش نديروا لهاد سونيلغاز باش تعطينا لا ميم كاباسيتي باش تقلل من الغاز؟ سي سامبل. لا تكنولوجي اكزيست et elle fonctionne en Algérie. C'est le cycle combiné. C'est quoi le cycle combiné? اليوم هاد المحطات راهم يمشوا بالغاز الطبيعي et ça consomme راك شفتوا 20 milliards. Le cycle combiné nous permet de mettre des turbines à vapeur اللي يتمشوا بلا vapeur. هادوك لي توربين لا فابور غادي ينقصوا علينا 30 à 40% من لا كونسوماسيون تاع الغاز. صافي دير هادوك لي 30 و 40% تاع لا كونسوماسيون تاع الغاز، سا فا نو بيرميتر ا كور تيرم ولا موين تيرم
sur les 20 milliards ou les 30 milliards sur lesquels on va monter, on va récupérer 12 milliards de mètres cubes. C'est extraordinaire qu'on va exporter. Choufou, ça veut dire qu'on avance à petits pas, mais on avance. Le secteur rahimchi, ou le bled rahimchi, on avance. Il faut vous mettre ça dans la tête qu'on fait des choses pour bechtouli belkhir al bled. Maintenant, concernant les problèmes de l'économie au niveau du citoyen, le citoyen, il est يفهم باللي يليق يستحفظ. يجي un citoyen, parce qu'on a fait une analyse مع سي عجال وسي أركاب. لا كيسيون اللي تجي كل يوم عند هاد المكاتب اللي درنا تاع الاستقبال ونتاع التوجيه، مكاتب التوجيه، واش هي السؤال اللي يولي على المواطن كل يوم؟ يقول لك الفاتوره غاليه. سي تو سكيل دي، ما بقاش يقول القطع كاين، ما بقاش يقول باللي التزويد ما راش مليح. تو فا بيان، يقول لك بصح الفاتوره غاليه. نقولوا له روح ريح، واش عندك في المنزل هذا؟ ويبدا يقول عندي هذه. قالوا ودي شوف، جرب دير هذه، ومن على 3 شهور ولي عندنا. On a vu des gens, ils sont venus les citoyens. من ولا ودار واش قلنا له؟ سي دي جيست سامبل اي انودان، ساهلين. ولات لا فاكتور نتاعهم مقسومه على 3. قلت له لا فاكتور غاليه ولا انت تبدل؟ قال لي لا انا نبدل باسكو ما فهمونيش. هذه هي نفهموه. قال اسمع سي محمد، هاد الصالون اسمحوا لي غادي نهبط لتحت باش تفهموا مليح وباش المواطنين يفهموا على مستوى المواطن باش نفهموكم. المنزل انا نقول لك انايا عندي صاله في المنزل هذا فيها 2 لوستر. سي دي شوز انودان ما ينقالوش بصح نفهموا. معليش، سي لو بريمي ريسبونسابل دو سيكتور كي بار بور سونسيبيليزي المواطنين باش يوليو بالخير عليهم وعلى البلاد. هادو لي لوستر داير 12 ولا 20 لومب بار لوستر، ويدخل الولد ولا البنت الصغيره تحفظ في هذاك الصالون، تشعل هذوك لي ما تعرفش، تعبس على البوطونه يشعلوا في 2. عنده 48 لمبه شاعله والولد راه يقرا يحفظ. اسكو هادي تندار؟ قلنا له شوف هادوك لي لوستر ديفيسيهم، خليه غير 2. سما قلع 26 لمبه قلعها بلا ما يعبى، خلي 2 وخلي الطفل يقرا تما ولا معليش ما كاينش مشكل، وخليها شاعله كاع النهار معليش. نوليو دروك الاستعمال نتاع هادوك لي فوايون التلفزيون. Maintenant, je pense qu'il y a au moins 2 télévisions par foyer, au moins. هادوك لي ديمو لي تيليفيزور عندهم دوك لي لومب روج ولا فارت اللي يقعدوا شاعلين، هادوك ياكلوا 30% د لا فاكتور في 3 شهور. هادوك 2 لمبات صغار ياك اخي نحقروهم غير صغار، هادوك ياكلوا 30%. واش ندير اون بريز افيك ان انتريبتور راني مبرونشي، من نجي نايض نعفس عليها نطفيها، نربح 30% في الفاتوره. وزيد الحديد يقعد شاعل، مادام بالك راهي لاهيه ولا يقعد تخليه فوق الطابله شاعل. يكون واعي. راني قاعد دون زين بياس، علاش نخلي لي كولوار مشعولين؟ علاش الكولوار يقعد مشعول؟ علاش لي زوت بياس يقعدوا مشعولين؟ Dans d'autres pays, ils sont arrivés à mettre une cellule photoélectrique. Ça veut dire من ندخل الشامبر نريح يشعل، من نخرج يطفى. باسكو مازال ما نعرفوا قيمة الطاقة. راهي الطاقة صعيبة بزاف وغالية بزاف. راهي كاين بلدان في افريقيا تجيهم الطاقة من السيمانة للسيمانة. كاين بلدان في افريقيا تجيهم ساعة في النهار. يودي يا 1 مليار 200 personnes qui n'ont pas d'électricité, qui نهضروش على الغاز، qui n'ont pas d'électricité. دونك جو دي يليق الشعب يكون واعي ويليق يستحفظ. الوغ نربحوا 30% من عند سوناغاز ولا 40%، نربحوا 30% من عند الشعب، صافي 60. هنوليو ندورو ب 10 ملاير 10 مليار دو متر كوب سي تري بيان، و30 نصدروها ونبنيو بها المدارس ونبنيو بها السبيطارات ونبنيو بها الطرقان ونكونوا زاهين ونكونوا كما يلزم. بصح ما نجموش نقعدوا في هذه الصفه هذه، صدير يشعل وخلي يشعل. رانا قاعدين هنا 1 2 3 4 ضربوا غير حسابكم.
روحوا للبيرو تاعكم كيف نخرج من البيرو خليه شاعل، خلي كليماتيزور شاعل، نخلي الاورديناتور شاعل، باسكو الكونتور ما يرحمش. هو ستان روبو، هو يدور، ماشي قال باسكو خرج نحبس، لا هو يدور، راك تما ولا ما راكش تما هو يحسب. سي بور سا اللي دير له حسابه، سي تري امبورطون. سا سي ان ميساج كو جو فولي باسي. والشعب نتاعنا واعي، il est en train de faire de l'économie, on le voit depuis 3 ans déjà au niveau de la distribution, راهي تهبط. Et celui qui consomme plus, il paiera plus. Il n'y a pas de raison. راك تكونسومي، ça veut dire بخير عليك الله يسهل عليك، باغي تبدر الله يسهل عليك بصح tu payes. هذه هي، ما فيها لا هذه ولا هذه. Et je pense qu'avec ce système, ça va aller. Maintenant, passons à l'agence à la prue. Nous sommes à prue. Bon, la prue, elle est là, c'est son travail. C'est elle qui est مستهلك وراهي تدير في دي كومبان. مي بالك با اسي. إلا نفوتوا لي ميديا، نفوتوا لا تيليفزيون، نفوتوا لي جورنال، نفوتوا معاكم نتوما باش توصلوا الميساج. باسكو ان فان كونت هذه البلاد اللي عايشين فيها كاع من الصحفي لاجون تاع سونيلغاز، لاجون تاع سوناتراك، الفلاح انسي سويت، المواطن البسيط، اللي نوعوا بعضنا بعض. وهذا سي ان دوفوار نتاع الصحافه. اللي توعي قالوا ودي ها الامور كي راهي تمشي، ما نقعدوش قالوا ودي ونسكتوا نشوفوا ونسكتوا، لا، قال فوالا كومون فو دوفي كونسومي. Et à travers ce travail-là, on va créer automatiquement le modèle de consommation algérien. غادي هو يجي بوحدو بلا ما نديرو حنا، هو يجي. من الامور تسقم وندخلوا في هاد التفصيلات اللي هضرت عليهم دروك، يخرج لنا لو نوفو موديل دو كونسوماسيون جزائري. واش هو النوفو موديل؟ نولي مين داخل عند جاري اللي عرضني، مين نجي داخل خلي قول لي طفي. هذا هو الموديل دو كونسوماسيون. Il faut qu'on arrive à ce point-là pour économiser le gaz, laisser ça aux générations futures et que tout le monde trouve son compte. هذه on ne peut pas faire autrement. Maintenant, ce qui concerne le secteur, donc on a la PRU est en train d'acheter des lampes. Il y a eu d'abord un contrat, qui a été signé avec le ministère de l'Intérieur, parce que ce qui est encore de plus grave dans ce gaspillage, c'est l'éclairage public. شتو بلي في النهار تلقاو l'éclairage public شاعل. علاش راه شاعل؟ Pourquoi il est allumé? Parce que les gens qui travaillent l'éclairage public يبغي يخدم في النهار. هذه la première question. Et dans tous les pays du monde, on ne travaille jamais et on ne maintient jamais la maintenance في النهار. Parce que نديرو la maintenance مين يكون شاعل في الليل. On profite. Parce que pourquoi? La facture تاع l'éclairage public مضروبة على 2. مين نخدم في النهار؟ من 8 ل 4. نخلص باسكو راه شاعل، ومين يشعل في الليل عند 7 نخلص باسكو شاعل حتى ل 6 تاع الصباح. صافي دير هذا on va le limiter. C'est terminé. كاين هادي وكاين لا مانتونونس نتاع لي زارموار، باسكو l'éclairage public هذاك يشعل وحده ويشعل بار ريغلاج. قال في المشتى يا اون هورلوج، كاين ساعه قال نريغليه ما بين 17 باسكو الليل يطيح بكري ونحبسوها 7 دو ماتان. هذيك الهورلوج elle déclenche وتشعل وتطفي وحدها. دي فوا لي ديريغلي والصيانه ما كانش، الناس اللي دير الصيانه ما كانش، والبلديه تخلص 4 à 5 fois le prix de la facture. Donc on a décidé d'abord de mettre des LED, on a divisé la consommation par 4 ou 5, les APC, et c'était le plus gros, c'est pratiquement 20-25%. Il y a beaucoup de choses et d'actions qui sont faites, mais ça vient tout doucement. L'objectif d'Anna, c'est consommer le minimum de gaz et vivre bien, intelligemment, vivre intelligemment, en consommant le minimum, et l'autre, il faut l'exporter. هذه هي. صح سي اون سومي اون ريست سور هاد لا ديفايونس هادي ونبقاو ما نوعوش بعضنا بعض، يجي واحد الوقت ما نجموش، صادير اون بو با سوفير لا كونسوماسيون انترن. ونقول هادو لي زاكسيون اللي راهم دروك، موا جو لي زونكوراج، وان شاء الله غادي نلحقوا لهم ان شاء الله، ونكونوا
on va économiser beaucoup de gaz. Parce que le gaz, c'est pour nous et pour un peu le consommateur aussi, c'est une énergie propre, elle est facile à mettre en place et c'est une énergie qui a de l'avenir. Parce que là, les énergies renouvelables, oui, on est sur les énergies renouvelables, on est sur 22 000 MW. Certains spécialistes, يقولوا الخبراء لم يفوتوا في التلفازه ويقول لك اودي الجزائر كيفاش راهي روطار علاه ما دارتش les énergies renouvelables. La question est simple. On ne l'a pas fait parce que ça coûtait très cher. Et on ne l'a pas fait parce qu'on veut une industrie في البلاد. Pour faire de l'énergie renouvelable et d'importer, une semaine après, on a tout ce qu'il faut ici. Mais il faut payer des milliards de dollars. Et puis, on ne peut pas faire travailler les ingénieurs, les techniciens, mais alors que l'énergie renouvelable, c'est un pourvoyeur de postes de travail. هو اللي يجيب لي بوست دو ترافاي بزاف. علاش انا نعطيه هو يخدم في بلادو ويجيب لي هنا الماتيريال تاعو ويخدم هو ولادو تما وانا نخلص لا مان دوفر ليه؟ لا، قلنا لا، قلنا تجيو هنا ديروا الصناعه هنا، دخلوا الجزائريين يخدموا اي بي اون لي فورم اي بي اون في دو لينيرجي رونوفلابل. قال صح علاش راك درت 22000 وعندك غير 400 وقلعت 200؟ ها راك ثقيل. راني ثقيل بيان سور باسكو راني باغي ندير الصناعه هنا 1 ميجا واتر يخلق لك 30 منصب شغل. 1 ميجا واتر الا غادي ندير 22000 صافي دير غادي نعطي الخدمه 700000 مواطن جزائري. 700000 ونديرها ولا نتقلق وندير لينيرجي رونوفلابل ويبقاو يجيبوا لي في السلعه ونبقى كيبكريكي اليوم اللي كاع ما ديرناش لي لوسون. سي بور سا كو ميتنون اون ا مي ا تيتر ديسي. في الاول لي جون نيتي با تري شو. درنا 200 ميجا وات 50 ميجا وات غادي تمشي لسونيل غاز. علاش لسونيل غاز؟ سونيل غاز دير 50 ميجا وات كل عام، غادي تروح لهادوك لي سونترال اللي بعاد في السود تو افي او فون اللي راهم يتمشوا بالديازل. هذيك لي جينيرجي رونوفلابل الطاقه الشمسيه غادي تساهم ب 30 حتى 40% في لا كونسوماسيون تاع الديازل. صادي نربح في لا كونسوماسيون تاع الديازل راكم شفتوها تو ديفوليسيون 14%، سي لو بلو غرو. نربح 40%، سي تري بيان. نربح الطريق ما نديش لي سيتال ونربح لامبورطاسيون تاع الديزل ونخدم الطاقه الشمسيه. هادو لي 50 شاك اني اللي فيه حتى تقضي على الديزل ب 40%. تبقى لنا 150 ميجا وات اللي درناها. وعلاش درنا 150؟ ماشي غير هكا 150 باسكو الان كاين 5 ولا 6 تاع الشركات وطنيه اللي راهي تخدم اللوائح نتاع الانرجي رونوفلابل.